تفتان بازار ءَ ہما دکان ءِ دپ ءَ اوشتاتگ انت کہ پرندوشی شپ ءِ تہاری ءَ اے دکان ءِ شٹر پروشگ بوتگ۔ بقول دکاندارے گا ایشی تہا استیں لکھ ءَ چہ برز ءِ سامان بوتگاں، ڈیمو بوتگاں، چونکہ اے دکان ءِ تہا ڈیمو بنائین انت، آپ ءِ موٹر۔ مخلوق وتی موٹرانی بنائینگ ءَ اتکا، بازیں موٹر ہم ایر بوتگ، آیانا برتگ انت۔ و سولر سسٹم بوتا، سولر آنا برتا۔ و ایشی وجہ ءَ دکانداراں زی ہم احتجاج کرتگ ات۔ اے باری ءَ ما دکاندار و انجمن تاجران ءِ صدر ءَ جست کننت کہ چے گوشنت۔ اور دومی، مئے دکان صرف اے ڈینمو والا اے سنگت مئے نہیں، بلکہ وقتاً فوقتاً ادا بازار دکان پروشگ بوہگا یاں شپا۔ اور صحبا کہ کائے کم سے کم ہر گورا ما گندگا یاں یک دو دکان شکایت کاینت کہ مئے دکان پروشگ بوتگاں۔ پولیس ءِ، پنجگور پولیس ءِ ایس پی صاحب ایں، ڈی ایس پی صاحب ایں، ایس ایچ او ایں، ایشانی ایدگہ کارکردگی آں، منشیات ءِ حوالے ایشاں ما گندگا یاں، بالکل آیاں ما اپریشیٹ کناں، بلے ایشی تہا اے نہ کہ پنجگور ءِ تہا صرف معاملہ ایوکا ہمائیں۔ مئے تاجر، مئے دکاندارانی جان و مال ءِ حفاظت بھی آیانی سرا اولین فرض ءِ تہا شامل بنتیں گوں۔ تو لہذا ما شہ پولیس اداریہ، شہ بالائی سطح، ڈی I جی اور آئی جی صاحب بھی ریکویسٹ کناں کہ مئے تاجر برادری ءِ جان اور مال ءِ حفاظت ءَ وتی اولین فرض پہ سمجھیتیں اور مئے معاملات اور دکاندارانی کہ بنتیں، ایشانی دزی تو بنتیں، بالکل ما مناں، بلے آئی ءِ پشتا پدا اے دز گرگ بباں اور مئے تاجر اور دکاندارانی ہما مال گرگ، بازیاب کنگ اور واپس آیانا سر کنگ ببنتیں۔ جی سر، زی صبح ءِ سرا ما آتاں، مئے دکان اش پروشتگ ات اور دکان ءِ تہا ادا مہلوکانی سامان استاں، بنائینگ ءِ واستہ کار انتش، ما غریب مردماں اور دکان ءِ تہا ادا لکھ ءَ برز ءِ سامان ایر بوتہ، سامانانا برتگ انتش، دومی چکریں دکان پروشگ بوہگا انت۔ زی ما انتظامیہ ءَ دشتن کہ انتظامیہ گوں ما تاوان پہ کن، مئے دزاں بگی مارا آیانا بگی، مئے ہمے سامان ہر چیز کہ گار بوتہ، اشانی نقص پورا بباں۔ ادا مہلوکاری سامان وتی بنائینگا انوں کایاں لازم وتی ساماناں لوٹاں، نوں ما غریب مردم ما شہ کجا اشاں پورا کرت کناں؟ دومی چکرے مئے دکان پروشگ بوگیں، واجہ نزیک آیاں ہمدا، بایدیں آ وتی سی سی ٹی وی کیمرہ ءِ تہا ہمے فوٹیج ءَ پچاراں اور انتظامیہ را پیش بداراں کہ مثلاً کہ ایں ہمے مردم ءِ جندا پچاراں، مارا دستائی بدیاں کہ ما غریب مردم ما سک بزگاں، دومی چکرے مئے دکان پروشگ بوگاں، انتظامیہ بایدیں گوں ما تاوان بکاں۔